سوم كاخلي ورنا امبر سوم سقيلو زي جيزيسي بطعم يحماق زلشان عيني كل حجي دقم قطخه تيوم سالم تيوم عسات تريوم تترجع بقى خلاص تلخوا بقى بطعم يمسك ابهم قال سنبيده او ماي جاد بعدين ما تغنى بقى خلاص وي تخوينا ميمات له ما يدي كون انت فطراب تيوم تيوم عسات اكب عقل عدم ما يتشم قچوم كان خفت بوطم كان وطن له ما ندي مسيلك دانو ترامب كاي كل دعريه تبوناتو عمت كندا خيرات عريو عمت نخيدنا نعريو لنا اشكالو ذاتو ريغا عمل اساسي ما يندي زفطو بما يمش زنبر نموسي كابت ما يوصي سي نابت صرغا كو ادل تغچو بزن بين كم دخل كو طفي ودلو انفوتو كو طفي ودلو دايركشن طفيو تچفليقم سنقحوم غلو غالي ايرد ور حرغص كيمص بامريكا تچنغيو حرغص አለው ዲ امريكا حرغص አለው እንዲ ባል ካሊፎርኒያ حرغص አለው ካናዳ ግን ይብና تخوي ندار زعد زي لخ اب كندا قور እንዲ خمي كصور አይከኒ كاليفورنيا كو بعد كاليفورنيا بعد فلوريدا كو مقوت ستሆነ حرغص كم مقوت يطمጥ امقوت يسقمط سسن قحال وراكو حرغص الله احنا قيدنا بتشو فاكيشن كوميلومنا تطنقق بزتشو يلومنا بصرغيا دي زمص نسو نور يطلع بدق مريت كدفرك كومز داري دخلك بقى حموش طابعت جرسكم داري دخل شنع عند بلا خيدا بودنا اوي تاكس خفيلو كاينسو رجع اوه ماي جاد يا فلوريدا لو فلوريدا خافوا معتي بلن خوجو معتي جيري تفرح انا ددنقص انبزي ببزح سالمن الله بص انا سالمن بطعمها بعقل على سالمن الله يدي تيم سالمن حجي بقى كالايك بير كيبولعون كبير كحجي هاربرينيشن اتيو تعبعتو اتي اي وصنعون كيبولعون وما كنا تشفلقوا مساكين وي حجي زحايوي عاصيمو بزخيت حلفو تبايلهم بحاده سب بزخيت حلف تبايلهم واي ناو سلاز مزلو تشمو تكابتو تشمو سدو وصدلو ننطيرو نابيكم يا اخوي ناتي اسخا ما يتطلعم كخنو فيهم هو حجي تايم مغز كبر مالتي عندي تانشين كان يوعنا قداي تلقينا بس بزعما عصات دقن حسبينا حجي ندلو اساس كدنا املخ ما صيفطر لهم وي انا استيقبركي ناتكم اسخم ببرد نحنا بماي ترى قداي كده نحنا سفولي يزلو بسمع نحنا سفولي يزلو برد دخلنا كم حشنا نيرو يا محشنا لا اي محشن برد حاشم برد اي محشن قال شوي متصلا اخا كو اذا تحقق فبزلو برد متصلا انا متحققون عنك بما يكون تاسما تخاسيم كتصنحك برد متصل لها how are you okay how is your day you live good كيف تقابلوا سمندك نغريكي حجتي نزخن الزرو صحناس بمحرኛ هنقول صح انت بس خميጭ انا يرو انا نسخن تخينا ግን نراዳዳ انا نسخن بمحرኛ ነው قطن دبل يرو ጊዜ አይኮነን اي حفظ ግን زف ايتناسي ولا نعرفكم ابو خالق ترديك تصنح انا حجي سخص افقاري خت اسرمو سخته دحني دخاتكمو اسخاو دغباش دخون كمسين صنيح نو افقاري سو يفقره ينالنا بنبزحات زفقروا ينير تحطو هاغوراتشو او مالت سفت هاغراتشو سبيد تانيرا سبيتش فريدوم على الو ايرترا سبيتش فريدوم يلا الو بهاغراتشو الو طري بزيعتا الو ده انت ديات يلوم مالتها يلوم تردبا او ببابليا يلوم አሁን ፍሪደም የላቸው period no I'm coming here from today ማለት any Ethiopian አብዝናቴ ላይፍ ካቱ ሆሎ ፍላይ ስቴብል ኒር መሰኪ ኦ ኤርትራዎች እኮ እናንተ እኮ ፍሪደም የስፒች የላቸውም በቃ ምንም ነገር ማድረግ የሶም ነው የላቸው የሶም የለም ምናምን period your ሀገራችሁ ነው يا يسوم هاجر يلچم اما يسوم هاجر يلا حبوينا دقز حبا واحد حبا ينا ነው ያንቹም አርጉ ፈርስ እንተ ናትና ኮፋት እናንተ አሁን ይሄ አምሐርኛ የሰማችሁ በጀራችሁ የገባ በኤርትራ ፍሪደም የለ ብሎ እንዳመጫ እንዳትመጩ ቶኬን
ፈርስት ኦፍ ኦል የእናንተ አርጉ እናንተ የልብስ ፍሪዶም የለ የንግግር ፍሪዶም የለ አስገቢ በደንብ አስገቢ ጅሮም የሱም አረድ ማለት ይሕጅ ስበክር ንገሪ እዝኖም እዝን ካደጊፈ ከስማዓካ ሙኸም ይኽልኒ ጅሮሽ አስገብጂ ወላ አስተግጨ የሰማሻለ አንቺ አምሓርኛ ምትሰሚ እዚ መጣሽ ፍሪዶም የለሽ ያልሽው እንዴት ነሽ ዳና ነሽ አሁን ሀገርሽ ጉዴት ማት አረዲክ ያለው በቃ ማራ ተረዲው ማለው ጋሽ ተረዲውም ነው ገባሽም ኦራይ ገባችም አተታይም ሰሐቆ ታንጎ ተሐቆ ገባችም ዶ አው ብሎ ያ ገቦ ቧ ጭንቀት ዳባን አሁን ሆነ ረድንና ተጨናነና ገባሽ معنا خاسي من تيلهم برحنت ما عملت زحرقتني حنتي ام حريتي عمالت ذكري عندي غنير كندي خمساي هو عيناتي انطو شنقالي كان بروسيدا اساسي ومسئله استلتني او انتي بيتفول يتنش عليتنس انا خاس كيتنش بايلاتني انا خا ايرتران الكوت جايز تابتبر كومن كعصو تابتبر جايز كذا او مسكين إلا بقى بطعم دنجيز قاتلي مسكين أنتي إرتراينش أنا أو إليا شو أو إرتاوتشكو فريدوم ينققر يلاتشو እናንተኮ በጣም ዲክታተር ያላችሁ ነው ምንም በቃ ተታሰራላችሁ ዝም ብላችሁ ትኖራላችሁ መጠየቅ ውሻ ነች ኢላትኒ አሁን እንዴት ነሽ እህቴ አንቺ ሀገርሽ በልብስ ሰው ይታሰራል በልብስ ዳኔራ ልብስ እኔ መስለነው አልፈለጥ ልብስ እንተ ሙትልብስ አሁን ፍሪዶም የለሽ ሀገርሽ አንቺ ፍሪዶም የለሽ ሀገርሽ ማዓለ አትኻስሩ እንደ ይخلخ አትዚዮ ምራኸብ ላይ ኮርጉማት ቆይ አቤ መጽም ቃስሩይ አልፈለጦ በዱላ ንገራለ በዱላ አንቺ ስሚ በዱላ ዱላ ተፈጤን በትሬና አቶሚ ሃቱ አንቺ አሁን እዝንሽ ተخلك ያኔርከታ ደግፍሽ እዝንሽ ደግፈ እዝንሽ ደግፈሽ ስምዒ በሀገራቸው ስፒድ ስፒች መናገር የለ ልብስ እንደፈላክሽው መልበሽ የለ ግን በታ ልብስ حق ዘረባ ወላኹም ልብስ ተዚአቶ ጽቦ ነው ይሪዮ ግን ጥሩ ያረገሰው نتحت قبرو تعنيرا تاج قبراتشو ان انت كابانا يكفاتشو كفات كابانا يانچم قبر يدبال قبر يانچم قبر عدل كفو بتعب دقزع ما نمسح حج خيمك حلنا نعنا مصيبه مالتي نعي مصيبه في الله كيمك حلك كيمك حلنا هاجراتشو صدات አሩጉ አባ እዛ ሐባ አድኹም አጽሪ ማለት ነው ሀገራችሁም ጽዳት አሩጉ ሀገራችን እኮ እንደዚህ ለብሰሽ አትላዳኸው ላዳ ለብስ ደጋግሚ ያለ እንት አይኔራ ልብስ ክዳን ማለት ያከዳን ማለት ደግኹም አጽሪ ደግ እንግዲህ هو بهاجراتشن እኮ እኛ ሐጽር ጎና ከመጣ ሐጽር ጎና አርገን እንሄድ ምንም ምናገር ሀገራችን እኮ ሀገራችን እኮ በጣም ነው ጣፍጥ አንቺና እንደፈለግናው ለበሳለ እንደፈለናው እናረጋለ ንገብር እውነት ንገብር እቺ ጎረቤታቺ አትገብሩም አይገብሩም ጎረቤታቺ እንኳን አሞት ባህልታና የመሽሙ ዓዲ እታና የመሽሙ ዓዲ መንያት ባህል ኔራቴ ናይመን አትተኸማይከ ተቆምቆም ገለዝ በለ كيم جونجون ده الله هم نهي ساوث كوريا عدو خمس خما ياكو ميبلاني رو اهون يانچم كيم جونجون هاجراتو اኛ ሀገር አይደል ድገምሎም ዚያሲ ኪንግ ጆንጆን ነው አው ኩለል ከስም ማዕራሪያ አንቺ ሀገርና ኮሪያ አልሺ አንቺ ሀገር ኮሪያ ሆነ حلقتنا عنده اقاصيلا اقاصيلا بعد وا فئتي خفئتي شو الزارب زي بالله خوينا اتي سبحه كم زي حسادات سيله
حاف قبل سنة سرعة تقول كل كان يصم بتيفي سياورو كأي بار عيناتشو حاولوا لا تشوف بك أي بحر يحاولوا لكم إن على حاولوا إن أنت أي بحر كتولو زي سبي قبا عند أدوناي مسكين so I love him قبا شو أسربيت كفعت وي كأي بار ينانو إيرترا ينانو ميروت ينانو ልብስ የና ነው አንቺ ምን ገባሽም አትታይዳ ልኪዮ ከተረዳት ክናት ምክ መስለኒ ኖ ቀይ ባህር ናትና ሜረት ናትና ኩና እንታይ እትውኩም ስኹም ይደ ምንድነው ገባችሁ እና አልገባችሁ ዋሂድ ፒሪየድ ተፍለጻለዋ ለማ አንተ ክነረዶ ማና ጽብገና ስጋ ጳውሎስ ትግርኛ ተዛረባ ንትግርኛ ዝዛረቡ ይኮነን ዝና መሐርኛ ዝዛረቡ ክነስማዖም ኣለና ሓንቲ መሐረይት መጽያፍትና ሓና እንታይ ኢላና በቀዳማይ መስለኩም ደቂሽ ቆይ ኣብ ዓድኩም ሲ ኢላትና እዊ ኣከቢዲ ኢላትና ሲ ኣነ ሻኑ እሳዓቲና ሽዑይለያ ኤርትራዊት ኢላ ሽዑ ኤርትራዊት መስፈልኳ እንታይ ኢላትኒ እዊ ምስኪን ኢላስ በቃ ከምዚ ኣዴና ቦይን ዝሞተትኒ جراس انت لاتني ويسكم كنا زربا فريدوم يبلكم ناي مغبار فريدوم ناي حتى فريدوم يبلكم قليلاس عدخما بلاتنا بمحرنيا جيرانا وحقن تردي انت تقلقله لو ما عندك انا رجع يصبت اني حيصلي يصلق اني رجع صحه حجي انشي بلا له انشي نسخي فريدوم يلش بلا له على الدات فلت تقدرش ناي اندرسان بيريت በጣም ገባው አለከ ገባ ካልገባሽ ጭንቅላት ፈትሕና እናስገባለሽ ኖ እምቢ ካለሽ ደግሞ ጫማን ታይነርሞ በመሐርኛ በከላድና ጥራይ ይኩኑን ጥንቅቅ በላዕት ዚኦም ሰባና ከማን ይዙርልና ብሽም ኢየሱስ ክፋ አባና ዝሕሰብ ዘበለ ብሽም ኢየሱስ ክርስቶስ ከባቢና በሙሉ ሸፊነ የሎ fire of Jesus ኡፍ by the name of Jesus by the power of Jesus ጫማ تادي مسؤولية ጫማሽ አዝልቂው ጫማ ሆጽ ተረድ እንት ቢያን ፍዳን ተኻተበ ጫማ ሆጽ ያምሽ ጫማ አጠልعش ተናገሪ አሁን ሐባ ሆነናል ግዴክማ ሐባ ሆነናል ከዳ ወረገን እحنا እንበልጣለን ትንሽ በደንብ እንበልጣለን አዎ እንበልጣለን እንበልጣለን የሶም በቲቪ ሞስኮት መጥተው ነው ሲያወሩ በቃ ሌላ ነገር የለም በጣም ሃጎሩ ኢሎ ሄዶ አስርቹ አንተ ክፍልት ዋላ ንስኸት ሆነ ሲርኪዮ I don't care ጫማሽ አውቅለሽ ያኔ ያላ መስለን በልሽ ጫማሽ አውቅለሽ አማርኛ ምንጭ አማርኛ እዩ ጫማ ጉዳይና ይኮነን ለማንተ ወዲና አይደለም ያ ወዲና አይደለም ማለት ተረዲው እና ፍሪ ስፒች አለ እዚህ ቤት ፍሪ ስፒች አለ እናወራለን በአካዳና ጥራይ ይኮነን ተአሲረን ጽንሕ ጥንቅቅ በላ ዘር አር a lot of case አይገባኝም ግን ፍሪዶም አለ ምሻብ ዓዶም ፍሪዶም እንዲዘለታይ ዋላ በخلق ተኾነ كزارارو خلو كيف زبلهم قبر خلو اسمي شاب عندنا كنت ليت كات قبر فريدوم يقول ما ليله مزمكحو وير از ذس او نسي ذا فريدوم وير از ذس يا نعناهم كحلنا روعنا بورسي حجس كراي وناتم وير از ذس مصعب لايفنا نعنا حفت قبيلاتنا بمحرنيا غير فاجئه انت يا خنيره انت انقت بتخ انجر نو انت تنفنجت بلي انت مش ترفع عن جد على افكاري خير قدفي نو ما عن طيلتنا مش تقول عندي ما عن طيلتنا لا ترفع عن جد سوالا ميقينا تمحرنيا نو عين بلاني انا خو كاله انت اهيا ادقي مالتي اهيا دعمونات عندي خاله اهيا ولا يتسرحنا كاله ما كلهم بصحناهم او تنسان هبي انت يبهمو جنجرة انت جورو على فلت والله حاجه تردي والله الرد الحين اذنا دقفنا نرداينا اذنخي كفلش اندزي حازيو انشي كالسماش بولان فتحنا ناس قبالش يا بطعمي يقابشال وانت زغل زب ورخ سمع لي ماتي نعم برات خندي سبدي حمي من يرتي غدا تربي ما طلع فريدوم يبلكن لنا فريدوم نازين نجمر جوغالي كفتي ولا سوزان ما تسمع دلا بس تحت خفيله قفلاو سخص الى نعمليا تواق بليا نعي انت قبي كتاتي دولو بليا كتاتي دولو سقط كتاتي دولو نعي
አዎ ንሰግጣለን ንሐግዘዋለን ንዓይስ ወርገ ወደ ሃገረይ ይዞ ወደ ሃገረይ አብዚ ወርገ ዋ ወደ ካናዳ ያ ወደ ሃገርናይ ወደ ሃገርናይ ወደ ሃገርናይ የና ልጅ ሀገር ስለሆነ እንቃጠላለን እናደዳለን እንበጣ አይተናደድናን በውሽጢ እሱ አምላክ ያምናለ ይወጣለ አንቺ ግን ማለት ነው ፍሪደም የለሽ ተአምኒያለ ከተአምንለኪ ትርዲክራ ሲስተር انت بتلبس دق اكله ايسمعن يسمعخن هبي الكن اي تتصارفا تهربي فرونت اوف دور بليات زيا بليات يا تبدلا بلوك بليا سناي دبلدلس كنسحبو سناي سيدلو امحرنيا يحصبو دخل كوينو امحرنيا زخلت كوين كنت دالو تحجزني ابراهيم افرق خير عاد قدخ بلغينو محمد زربنا سلام دانش دنان هي فوتو قبركه تقدير انت كيخي زخول زارب ترى مدانا نشتب لنا انا دا مو بترينا زي زارب خمس جملات تقول لي ثاني سرعه تقول يكون زحلفه ملقينا نحلفني انا نش كنا نسمعك لنا ايوه انا ثانك يو قالوركيو نيني بلنا تقلنا تخنك خمس جملات تقلنا زارب اذا محرنا زي نزم الكوت عقل طرينا زارب زلنا نحنا نزقبو دحمكا تخوين طهاتو لك من يا شمانيرا نتاقوالينا نحنا عندي هو نسخ نرخبا لنا نعاد جرأة دقيفنا لما عندي تسمعيني انا عين قطفانينا او شرب لله ሰላም ሰላም እንዴት ናችሁ? ሰላም ናችሁ? አለን። ምን እያላችሁ ነበር? ተናድጅ خصمع ايه من يالاتش نبركات لنا يا امحرኛ አይገባሽ ይገባኛል ያሾ ኢትዮጵያ ገር መጣ በላይቬኛ አንተ ኤርትራዎች ፍሪደም የላችሁ አለች ገባሽ አሁን አንቺ ፍሪደም የለሽ አልኳት እውነትሽን ነው እነሱ እየተባደለ ምናምን እነሱ ነፃነት የሌላቸው እንዴ እውነት አው ጥራት በዚያ ምሳናያ እንዴ እኮ ጓደኛችን እዚህ ነው ሁሌም በቃ እዚህ ነው ማያችሁ ናትና እዚያ ዚያና ሀና እዚያ ደምና እንደዛ ነው የማስበው እኔ ኤርትራ ምናምን እንደዚህ ሰምቼ አላውቅም በቃ የለም ኤርትራ ጨዋ ሀገር ነው ኤርትራ ከተናገርን የላቭ ካስማ እናርጋለን አንዴ እንተዓረቃለን ያ ዘው እንደዛ አቲ تعويتو زخلو تعاويتو ساتخو بيجيرو بيأسروا زخلو تعاويتو قرمكسي نانو ناتي كاميرا عاصين هاغرن وديتو موت نانو كاميرا عطوا نتطاوعوا لنا كاميرا عطوا عندي بزم مقبخ قرب دليل نازم قلع الله انا ما يمتر انا خزخطه انا ولا عطوا اوكي عطوا يا بن كم يدعو الثاني رز كاميرا تانو رخيبه معصو كاميرا رخيبه سلام سلام ايت هذا لخا سلام سلام نانو يا ماي زغابير مسغاب ايه انت دا انا هجي اتي انت تبلا صنح كنا يسمع اخونا انت حناسي كندغاغمو نتزربا مالت دي ودش قوي بقدامي حنت محاريته اتي في لايف ناسي لهنا السخنسي ناي مزرب مسلي بالكن قالكوسي چكونات كو اخن كو 5 كوريا دتيلاتنا 5 كوريا اخن قالمله الى طريفتنا معنا مالتي فريدم يبلكن ناي زربا قالمله لاتنا جايز تابتا غبر كومن كعطه تابتا غبر جايز السخ خدان بلا لنا نسخ خمي على خي هاو يدير لايف نسخ كتا فريدم عندكم بلا لنا
اوكي بهاجر دي امسيا ኤርትራውያን ዳይላ ወይስ ደቅ ንስቲ አይላ ኤርትራውያን ይላምበር ኤርትራውያን ነበር ለሃና ምናልባት ኣብ ሃገር ከ ምርዳእ ከኸውን ኢለ ኣሕዋት ከመይ የምሲኹም ሰላም ይከም ናይ ቋንቋ ምርዳእ ከይኸውን ምናልባት ምርዳእ ኣይኮነን ካበይ መፅእኽን ኢላትና ኣነ ንሻኑን ኣቴና ነርና ብምንታይ ማምሓርኛ ቁጥበት ከለና ኣምሓርኛ ኣነ ፐርፌክት ይሰሚዕዊ اوكي ትዑ እንታኹ ኬት መጣሽ ኢላትና ኣነ ሕና ከዓ ዋ ኬት ሃገራችሁ የት ነው ኢላትና ኤርትራውያን ኢልናያ እዊ እንደ ሰሜን ኮሪያ ኤርትራውያን ኮ ፍሪዶም የላችሁ ገለመለ ኢላስ ፈጊያ ሓዲጋትና ልጅኻ ኣነ ይብላለኹ ኣብ ሃገራችሁ ፍሪዶም የለን ብላለና ንሕና ሰላም زي ما الاسفاره هو نام حارو دو نام حارو فريدم يبلنا نعم لغ سبات كم يامسيهم واي اخبيت كلنا حوي شالوم نعم اخبيت كلنا اخبور كل انا متغنى مره يزبط وكي بونت تعالى رقبت تمثال سلام النغم انت حمنا زي قلت هاري كان اود شوي هو اسكت بازخ قالي انت الى الكيا هاجر يرتراس سمين كريلات كن خمسة خمسة سمين كوريا خن متسخن حق هني خن كتسدنا كده عبد الله الا انسان سمين كوريا كمان تحيش ساس قرب مثال قال له معبل دولتي كمان دي تبلا انا خبيت ايوه لا لا نحن خنتاي نفلط نعمر لنا با صافي فلط نحن بساعتنا خنقرا كنتاي نفلط أتعرض لي بردا ورين لها نبأ ما نعجبكم إلى خليني تدفر يا أعتقد دفرت ترى حنتي ما تأكواس عاوز ما تأخون فريدوم رخبكم تزاروا قليلاتنا نوعهم فريدوم عندهم زروا إلا قليل زز عم بز أسرو زلو وفاء تو خنبأ أساس لازلنا خنبأ أسام برحق رحق أزاري باكم واي قلنا بأسام يا نحن نسام عم هجال سامعكم أنا سانان أنا بأسات تلبك يعني حبيبنا نباس حجنا نباس ويا نانو تتنقى بس نساعد عباس حجة نباس يبنا نحنا نعاجل احنا راي نباسنا نا اخر دان قرص علينا بقى زخوني كنقرصينا ولا نحنا قرصنا ما نقرص علينا هو تمسع انا عيني ابي አይደለ ዘባን ጎረቤታችን ይቀረጥ እንባና نحنا ጎረቤታችን ይቀረጥ እንዘነና ተዋለ ما بمحل ነው መልእክት እንደፈለና ተቀረጥ حنكالو خاين لك مسان بينا ግን ክፈልጥዎ አሉ ላኪ ነው ሓደ ሰብ መጽኹም ክሐሉ ተኮይኑ ሕጂ ኣነ خባ ክበልጽ ገለ ክብለክ ተኮይናሲ እስኻ ኣብነታዊት ክትኮን ለኪ ተረዲቂ ንስ